ابن الناس من شكله يبان تعرف ابن الناس. الناس. وابن مصوق من جهله صوته مرق دساس. الساس. هذا يرفعه فعله وذي فعله يوطي الراس. الراس. اللي أمن شأن أهله مصيره مدحسة في الناس. الناس. أحد في الناس من بيته عزيز النفس مساكين. مساكين. ومحلاه ومحلى تربيته ياسين على والديه ياسين. ياسين. أصيلا أصل من أصله وابن الناس وقوي مساس. ساس. اللي أمن شأن أهله مصيره مدحسة في الناس. الناس. واحد في الناس من صيته بلا قيمة قليل الدين. خسارة فيه تربيته كيف يصها لأهله يهين. يهين. يبيع نفسه بسعر الله من إز من أم إز راح لمبخاس. اللي أمن شال أهله مصيره مدعسة في الناس. الناس. كم نصحنا وكم تكلمنا مرة ومرتين وأربع. وكم نصحنا وكم لمنا وما كان حد لنا يسمع. يسمع. واليوم ضاقوا من ذله لما انفاس وكعب مراس. مراس. اللي أمن شال أهله مصيره مدعسة في الناس. الناس. واحد تسمع أقواله كأنه ما في بالبشر مثله. مثله. ولما تشوف أفعاله رخيصه نقلبه مشيوه. مشيوه. سبيله من أتشلو لنفسه دور مدقاس. دقاس. اللي أمن شال أهله مصيره مدعسة في الناس. الناس. صراحة زيدوا بمئة. صراحة زيدوا بمئة بكل أسلوب ولهم خبقة. خبقة. يا أنا مديب ابن مديب اللي رجال من صدقه. من صدقه. أو بيت تحكم على شكله ووساخة داخلا قرطاس. قرطاس. اللي أمن شأن أهله مصيره مدعسة في الناس. مدعسة في الناس. بعض الناس بلا حكام. حكام. يشوفوا غلطاته ويغاطي. غاطي. يطبق مثل ما أفلام تلومه يقول يا واطي. واطي. من يوم يومه ذي فعله حرام إنه أخص الناس. الناس. اللي أمن شأن أهله مصيره مدعسة في الناس. مدعسة في الناس. تبارحنا وأو وصحو. وصحو. تبارحنا وأو وصحو توطوش الزمن لعبه. لعبه. والله مغلطات تتحاكوا ولا أقول لكم كذبه. كذبه. نصيحة تراجعون جهله من قبل ما يوطم راس. اللي أمن شأن أهله مصيره مدعسة في الناس.